السلام عليكم، مرحبا بكم مجددا عند أركان. فكرة اليوم هي نموذج الامتحان الموحد لنيل شهادة الدروس الابتدائية، بالضبط المادة اللغة الفرنسية. لتذكير سبق وضعنا في القناة المادة التربية الإسلامية والرياضيات مسحوبة بالحل. كنقترح لكم هذه الوضعية اللي هي اللغة الفرنسية. النص هو كالتالي. كنصح التلاميذ بقراءة النص وإعادته مرتين على الأقل باش يتمكنوا من الفهم ديالو، وبالتالي الإجابة. هذا هو النص، كنتمنى أنه واضح بما فيه الكفاية. ما غاديش نقراه لسبب واحد، أنه باش ما يطولش الفيديو بزاف، هكذا ما يمكن الناس كلها تفرج ليه، حيت فاش كتبقى تقرا وتقول لي ديتاي كيطوال لي فيديو بزاف. الور اللي كان مهتم يوقف الفيديو هنا ويشوف النص يقرا من بعد. السؤال الاول، سو تكست ايتيل. واش هذا النص عندنا هو عباره عن une lettre, un article de journal, un dialogue, un poème. un article de journal. اذا غادي نقبض هاد لا ريبونس وغادي ننقلها في ورقه التحرير ديالي، يعني هذه هي لا بون ريبونس. نمشيو للسؤال الثاني، ريبون بار فري او فون. اذا غادي نجاوب، نقرا لا فراز ونقارنها مع لو تكست، نشوف المعلومه الصحيحه. بما ان لو تكست كيهضرنا على اختراع واحد لو بالون، اذا الجمله الاولى، واش هاد جوج تلاميذ ولا الطلبه اللي اخترعوا لنا هاد الكره الكهربائيه او الالكتريسيتي هما ماروكان؟ نو سي فو. من الور في البداية النص هي des étudiants américains، يعني ماشي ماروكان. بالنسبة للجملة الثانية، ils ont inventé un ballon qui fournit de l'électricité. Oui, c'est vrai. Souligne la bonne réponse. Après un match, le ballon peut faire fonctionner. إذا la réponse juste هي هذه، une petite lampe. Souligner, c'est-à-dire سطر أو ضع سطرا. Un ballon qui fournit de l'électricité. لا ريبونس هي باش نوضح لكم مناش انا جبتها، ولا باش كنقول لك كنعاود ناكد على قراءه النص عده مرات. ان بالون دو فوتبول كي فورني دو l'électricité. نرجعوا لا كيسيون او، où l'énergie produite est-il conservée. Alors voici la réponse. Alain, elle est conservée à l'intérieur du ballon par une sorte de batterie. À quelle invention peut être utile? C'est très utile pour les personnes qui n'ont pas l'électricité. Lexique. Relie chaque mot en gras à son synonyme. Maintenant, étudiant, fini, éclairé. Alors, étudiant, c'est-à-dire quel est le synonyme? Pour étudiant, c'est élève. Fini, se termine. Éclairé, allumé. Forme des noms à partir des verbes suivants en utilisant des suffixes. كنعرفوا خصنا نكونوا كنميزوا ما بين لي بريفيكس ولي سوفيكس. لي سوفيكس هما اللي كنضيفوا في الاخر د الكلمه، ولي بريفيكس هما اللي كيزادوا في الاول د الكلمه. Fonctionner, le nom c'est fonctionnement. Pour inventer, le nom c'est invention. Alors, écrit devant chaque phrase son type. إذن la phrase الأولى exclamative ou la phrase B c'est une phrase déclarative. Pour la question تانية, précise le type de complément souligné. فهادوك les compléments اللي مسولينين وانا نشوفوهم واش c'est un complément d'objet direct, c'est un complément d'objet indirect ou le complément circonstanciel de lieu. Alors, à l'intérieur, كنقصدو بها الداخل ديال هذيك, c'est-à-dire c'est un complément circonstanciel de lieu. Un ballon. Alors, ils ont inventé. Dis-moi quand tu as la question quoi? Ils ont inventé quoi? Et alors, c'est un complément d'objet direct. On a à l'environnement, c'est un complément d'objet indirect. Faites la question, Hadi. Exprime. Mais la phrase suivante a la forme négative. Alors, faites la phrase, quand je fais la phrase, quand le verbe fin هو, وهنا كان ajouter. Avant le verbe, كان ajouter ne, ou après le verbe, on ajouter jamais ou la pas.
وبالنسبه لا كيسيون الاخرى في لا غرامير exprime la cause وباش غادي نستعملوا لا كوز بهاد l'expression comme c'est ballon c'est-à-dire la troisième personne de pluriel. Voici les terminaisons. On a le verbe prendre au passé composé. Le Maroc, c'est la troisième personne du singulier. Alors, elle se conjugue avec l'auxiliaire avoir, a, l'auxiliaire plus le participe passé. Nous, le verbe aller à l'imparfait. Et voilà. Donne un conseil en employant l'impératif présent. Tiens le ballon comme ça. B-E-U ولكن كتدخل في داك الاستثناء. Alors on ajoute S. aussi شكل كتدخل في الاسماء اللي واخا كتسالي ب ال ولكن كتدخل في دوك الاستثناءات. on ajoute S فقط. هيبو on va ajouter X وهذه c'est un nom composé. alors on a ajouté S غير للكلمة الأولى. بالنسبه للسؤال الثاني عندنا خصنا نكملوا الجمله بهاد او سون اكسون او افيك اكسون. كما كنعرفوا بان او هذه ديال الاختيار لو شوا وهذه او اللي كتساعدنا في بيان المكان. هذه بالنسبه للاختيار وهذه بالنسبه للمكان. الوغ هنا كنهضروا على المكان فين كنعيشوا. اذا غادي نستعملوا افيك اكسون. اذا الفراغ الثاني ضروري نستعملوا فيه الثانيه. اخر كيسيون في l'orthographe. On va compléter par quel ou quel. On a trois choix ولكن غير deux espaces. بما أن عندي هنا un verbe الفراغ الأول موراه un verbe. إذا لو verbe ضروري ما كيحتاج واحد لو سوجي. إذا فين كاين لو سوجي في هادو بثلاثة؟ إذا في هادي. إذا أوتوماتيكمون غادي نديرها هنا فين. واضح؟ وهنا كنهضروا على ان فيل. الوغ سي ان نون فيمينان. اذا فين هي اللي كتدل عليهم في الفيمينان؟ راه هي هادي. وعندنا فيل سون اس. اذا حتى حنا غادي نستعملوا هادي سون اس.